عرس دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ پاک امام زمانہ دی آمد اور سلامتی واسطے اکھاں بند کر کے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ بآواز بلند ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت۔ پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت۔ پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت۔ مولا توں وطن چھڑاوݨ آلیاں تے لعنت۔ عبد الرحمن ابن ملجم کمینے تے لعنت۔ بارے دیگر بلند صلوات پڑھو۔ اللہم۔ مولا تہاݙا ہی مقدس مقام تے ٹرا ہے، قبول فرماوے۔ پاک حسین دی اماں بانیان دا پرخلوص اہتمام 12واں شہنشاہ سخی اپݨے دربار اچ قبول فرماوے۔ اڄ دے جتنے وی بانیان ہن، مظلوم کربلا دے عزادار، جنہاں بادشاہ دی پھوڑی وچھائی ہے، جیڑھے ذکر تے تشریف گھن آئن، ذاکرین سمیت مولا ساریاں دے بزرگاں دے درجات بلند فرماوے۔ 14 دا صدقہ جتنے مظلوم کرووݨ آئن، شالا دنیاوی ݙکھاں توں انہاں کوں مولا امان ݙے۔ جتنے بیمار ہن، مولا سجاد دی بیماری دا صدقہ مولا صحت کاملہ کلی عطا فرمائے۔ جتنے مظلوم کرووݨ آلے عزادار، ایں بارگاہ دیاں بنیاداں رکھݨ آلے عزادار، ایں دنیا توں ٹر ڳئن یا مولا دا ذکر پڑھ کے ٹر ڳئن، مالک ساریاں دے درجات بلند فرما۔ ایں قوم کوں آپت اچ اتفاق و اتحاد جاری فرما۔ انہاں کوں سدا بادشاہ حسین دا ذکر رل کے کراوݨ دی توفیق عطا فرما۔ مالکا ریاکاری توں امان ݙیویں، مظلوم دا سچا عزادار بݨا، نمازی و روزہ دار بݨا، بادشاہ حسین دا پرسہ دار بݨا۔ انہاں دیاں نسلاں وچ وی، ساݙیاں نسلاں وچ وی مظلوم دا ذکر جاری و ساری فرما۔ مالکا چاچا نظر خان دے بھائی کوں تکلیف ہے، مولا دے کٹے ہوئے بازواں دا واسطے اوکوں صحت کاملہ کلی عطا۔ جتنے مظلوم دے عزادار بیمار ہن، صحت عطا فرما۔ ذکر پاک قبول فرما۔ آخری دعا مظلوم دے عزاداراں واسطے، جیڑھے صحرا دی خاک تے ٻہہ کے روندن، میں سید عبادتاً اے دعا منگدا ہاں، مالکا، مظلوم دے ذکر دا صدقہ جیڑھے صحرا دی ٻہہ کے روندن، ہک دفعہ اکھیں نال ونڄ ݙیکھن، جتھ لتھا ہے اتھ کٹھا نہیں، جتھ کٹھا ہے اتھاں دفن نہیں اکبر دا بابا۔ مالکا ساریاں کوں مظلوم دی زیارت توں مشرف فرما۔ شام دی ملکہ سائݨ دی زیارت توں مشرف فرما۔ ہے اجازت، میں نوکری پاک شروع کر ݙیواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ أرضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج و یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ ٹر اکبر دی جاگیر وچوں۔ صدقے تھیوں۔ دھیاں دے پردے ہوونے۔ میں سید دی دعا ہے، انشاءاللہ کہیں ݙکھ اچ نہ۔ ٹری ٻچڑے دی جاگیر وچوں، پا زیور دھی دکھیا دی تے آ گزر تھیا۔ وچوں مقتل دے وو ݙٹھی دھپ تے لاش بھرا۔ صدقے، صدقے تھیاں۔ نوکر ہاں چاچا، میں نوکر ہاں، دھیاں دے پردے ہونے، نوکر ہاں بابا۔ ٹری جنہاں ہائے نہیں کیتی نا، میں سید دا ہکو سوال ہے۔ او میں صدقے تھیواں، ماواں پتراں دیاں جاگیراں چوں ایویں گزردن جیویں علی دی دھی گزری ہے۔ ٹری ٻچڑے دی وو جاگیر وچوں، پا زیور دھی دکھیا دی تے آ گزر تھیا۔ وچوں مقتل دے وو ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ راضی آں، عزادار ہو مظلوم دے۔ سیداں ہتھ ٻدھی کھڑاں، ایویں حق بݨدا ہے رووݨ دا جیویں روندا ٻیٹھا ہیں۔ ہتھ ٻدھ کے تیکوں آہدا پیاں، اڳلی سطر تے رووݨ نہ آوی، ہائے ضرور کریں۔ جݙاں میݙی سئیݨ مقتل گاہ اچ گزری ہے تے بھرا دی لاش کوں دھپ تے ݙٹھا سے، پتر سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، اٹھ روک سجاد، میں اتھ لہݨا ہے۔ اٹھ روک سجاد، سجاد، میں اتھ لہݨا ہے۔ اٹھ روک سجاد، میں اتھ لہݨا۔ صدقے، اٹھ روک سجاد، میں اتھ لہݨا ہے۔ آکھے مریم شرم حیا دی، بی بی آہدی ہے، ذرا ݙسݨ تاں ݙے، کیویں چادر لتھی ہے کربل وچ فضل دی، فضل دی ماں دی۔ صدقے، او دھیاں دے پردے ہونے۔ نوکر ہاں، جوانیاں ماݨ، نوکر ہاں چاچا، نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں چاچا، میں نوکر ہاں بابا۔ اٹھ روک سجاد، میں اتھ لہݨا ہے۔ اٹھ روک، اٹھ روک سجاد، میں اتھ لہݨا ہے۔ اٹھ روک سجاد، میں اتھ لہݨا ہے۔ آکھے مریم شرم حیا دی، بی بی آہدی ہے، ذرا ݙسݨ تاں ݙے، کیویں چادر لتھی ہے کربل وچ فضل دی۔ او میں صدقے تھی۔ نوکر ہاں چاچا، میں کوئی تھک پیاں۔ دھیاں دے پردے ہوونے، مولا مکاݨا قبول فرماونے۔ نوکر ہاں چاچا، میں نوکر۔ اٹھ روک، اٹھ روک۔ روک سجاد میں اتھ لہݨا۔ آکھے مریم شرم حیا دی، بی بی آہدی اے ذرا ݙسݨ تاں ݙے۔ کیویں چادر لتھی اے کربل وچ فضل دی۔ او میں صدقے تھی۔ بڑی منظور مجلس ہے۔ لو کراں۔ مولا مکاݨا قبول فرما۔ جی چاچا۔ او میں صدقے تھیواں۔ چاچا دوار میں نوکر ہاں۔ دھیاں دے پردے ہونے۔ ٹری ٻچڑے دی وو جاگیر وچوں، پا زیور دھی دکھیا دی تے آ گزر تھیا۔ وچوں مقتل دے وو ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ بی بی آہدی اے اٹھ روک سجاد میں اتھ لہݨا۔ اٹھ روک میݙے بھرا دی لاش دھپ تے۔ اٹھ روک سجاد میں اتھ لہݨا ہے۔ آکھے مریم شرم حیا دی، بی بی آہدی اے ذرا ݙسݨ تاں ݙے۔ کیویں چادر لتھی اے کربل وچ فضل دی۔ او میں صدقے تھیواں، دھیاں قربان کراں۔ جی بابا۔ او میں صدقے تھیواں۔ اٹھ روک سجاد میں اتھ لہݨا۔ آکھے مریم شرم حیا دی، بی بی آہدی اے ذرا ݙسݨ تاں ݙے۔ کیویں چادر لتھی اے کربل وچ فضل دی۔ دھیاں دے پردے ہوونے۔ راضی ہاں۔ میں صدقے تھیواں۔ 14 راضی ہو کے ونڄن۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے اڳلا بند۔ رڄے ہوئے ہتھاں نال اٹھ توں لتھی اے علی دی دھی۔ بھرا دی قبر تے آ ٻیٹھی۔ تیراں، پتھراں، میں علی دی دھی ہاں، میݙے بھرا دی لاش چھوڑو۔ او میں صدقے تھیواں۔ تیراں لاش چھوڑی، پتھراں لاش۔ جی بابا، میں نوکر ہاں۔ ایہا تاں ادب دی نگری ہے، نوکر ہاں بابا۔ ایویں پڑھن دا عادی ہاں، تیراں، پتھراں، تلواراں، میݙے بھرا دی لاش چھوڑو، میݙے ہتھ رڄے ہوئن، میں علی دی دھی ہاں۔ چاچا تیر ہٹن، پتھر ہٹن، میݙی سائݨ دی آواز آئی اے، کٹھا راہِ خدا توں ہیں۔ اکبر دا زخمی بابا توں ہیں، میں اڄڑی دا ویر توں ہیں۔ کپے ہوئے ڳل اچوں کوئی آواز نہیں آئی۔ میݙی سائݨ ویݨ کیتا ہے، کربلا دی زمین ہلی ہے۔ بھرا دی لاش دے پاسے ݙیکھ کے ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، نئیں جو الیندا ݙساویں ہا، میں کوئی چوکھی دیر، میں کوئی چوکھی دیر واسطے آئی ہاں، میں تاں شام ٹری وینی ہاں۔ مظلوم دے ذکر دی قسم ہے، مظلوم دی غربت دی قسم ہے، جیڑھی بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، میں سید تہاݙی اکھ دا ضامن ہاں۔ اکبر دے زخمی بابے چاچا کروٹ بدلی ہے، بھیݨ تے سلام کر کے آہدا ہے، ادھ رات تئیں ریہاں راہ ݙیہدا، میݙیاں بھیݨیں لاش تے آسن، آ پتھر ہٹیسن۔ ہائے آ پتھر صدقے، آ پتھر۔ ادھ رات تئیں ریہاں راہ ݙیہدا، ادھ رات تئیں ریہاں راہ ݙیہدا۔ او میݙیاں بھیݨیں لاش تے آسن، آ پتھر ہٹیسن۔ ہائے او لاش میݙی توں جھٹ ویر دے کول آ۔ صدقے۔ نوکر ہاں، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، دھیاں دے پردے ہونے، نوکر ہاں چاچا۔ ادھ رات تئیں ریہاں راہ ݙیہدا، میݙیاں بھیݨیں لاش تے آسن، آ پتھر ہٹیسن۔ ہائے او میں صدقے تھیواں، صدقے تھیواں، آ پتھر ہٹیسن۔ ہائے او لاش میݙی توں جھٹ ویر دے کول آ ٻہسن۔ تہاݙے مزاجاں توں واقف۔ 10 سال ہو ڳئے ہن بی بی دے در دی نوکری ݙیندے۔ مظلوم دے ذکر دی قسم ہے، تہاݙیاں دعائیں نال اساں منبر تے آئے ہیں۔ میں تہاݙے مزاجاں توں واقف ہاں۔ چاچا نظر خان، چاچا حاکم خان زوار جی، ہک بند پڑھداں۔ ایں بند کوں مظلوم دے ذکر دی قسم ہے، میں چار سطراں تائیں اڄ تائیں نہیں پڑھ سڳا۔ اگر سݨ سڳدیں تاں بی بی the آواز آئی ہے، ویر حسین ناراض نہ تھیویں، ایہو بوسہ بھیݨ دا ٻہوں سمجھیں۔ او مقتل وچ ویر شبیر، بی بی آہدی ہے تیݙے قاتلاں چادر، ایہو، صدقے، صدقے، ایہو بوسہ بھیݨ دا ٻہوں سمجھیں۔ او مقتل وچ ویر شبیر، او تیݙے قاتلاں چادر، ہائے وو لٹ گھدی ہے، او تھئی کھڑی ہئی بھیݨ۔ صدقے، صدقے، او دھیاں دے پردے ہن۔ جھولی چائی کھڑاں، دعا کھڑا منگداں، شالا کہیں ݙکھ اچ نہ رہو۔ میں نوکر ہاں جوانیاں میں۔ ایہو بوسہ بھیݨ دا ٻہوں سمجھیں، مقتل وچ ویر۔ ایہو بوسہ بھیݨ دا ٻہوں سمجھیں، او مقتل وچ ویر شبیر۔ بی بی آہدی ہے تیݙے قاتلاں چادر، ہائے وو لٹ گھدی ہے، تھئی کھڑی ہئی بھیݨ اسیر۔ واسطہ ݙے کے آکھئی جو اڳاں سطر پڑھ چھوڑ۔ بی بی the آواز آئی ہے، میکوں جھݨکاں ݙے کے پچھدے ہن، تیݙا گھن ڳئے غازی۔ میکوں جھݨکاں ݙے، اڄݨ یار رووݨ نہیں آندا۔ میکوں جھݨکاں ݙے کے پچھدے ہن، او تیݙا گھن ڳئے غازی۔ صدقے تھیواں، او دھیاں دے پردے ہوونے۔ کہیں ݙکھ اچ نہ رہو عزادار، میݙے مولا دے۔ صدقے تھیواں۔ صفدر مظلوم دا ذاکر وی ہے، عزادار وی ہے۔ میکوں آہدا ٻیٹھے، جیڑھی بھیݨ بھرا دے ڳل تے بوسے ݙے کے رڄدی نئی، او ہک بوسہ ݙے کے کیویں ٹر پئی ہے؟ مجبوری ہئی علی دی دھی دی۔ میݙی سئیݨ دی آواز آئی ہے، ایہو بوسہ بھیݨ دا ٻہوں سمجھیں، او مقتل وچ ویر شبیر، تیݙے قاتلاں چادر۔ او میں صدقے تھیواں۔ بس۔ ہتھ ٻدھی کھڑاں سیداں۔ عبادت ہے، تیݙی ہنج آ ڳئی۔ کوئی ضروری نہیں ہوندا۔ صدقے تھیواں۔ بس۔ ݙو مصرعے نوحے دے۔ او وی ہک حکم ہے نوجوان دا۔ میں آیاں مظلوم دا نوجوان عزادار۔ میݙے کوں رووݨ پئے ڳئے، میکوں آکھیا سیدزادہ نوحہ او سݨوا۔ 10 سالاں چ تساں میݙے منہ چوں کݙہیں بازار شام نہ سݨا ہوسی۔ میں سید ہاں۔ چاچا ݙیوایا، 2011 چ بازار شام چوں میݙے کٹھے گزرا ہا۔ اوں ݙیہاڑ دا میں بازار شام نہیں پڑھ سڳدا۔ میݙی جرات نہیں کہ میں بی بی the بازار شام۔ موجود ٻیٹھن بزرگ ذاکر جیڑھے قبراں چ ونڄ ستن، او بی بی دے بازار شام دا ہک ادب بھرا نوحہ لکھ ڳئن۔ میں او نوحے دے ݙو مصرعے پڑھداں۔ تہاݙی اکھ ڄاݨے تے شام دی لٹی ہوئی سائن ڄاݨے۔ اے سعد والے دروازے تے، اے سعد والے دروازے تے، جݙاں محمل بے تقصیر آندے۔ اے سعد والے دروازے تے، اے سعد والے دروازے تے، جݙاں محمل، ہویا کیا ہے؟ دے دیواراں شام دیاں ہلدیاں ہن، دیواراں شام دیاں ہلدیاں ہن، جݙاں تھئے چھݨکار زنجیراں دے۔ دیواراں شام، بازار شام میں پڑھدا کھڑاں، منظور خان، مظلوم دے ذکر دی قسم ہے، بڑے ادب بھرے لفظ ہن۔ زنجیراں دے۔ دیواراں شام دیاں ہلدیاں ہن، دیواراں شام دیاں ہلدیاں ہن، جݙاں تھئے چھݨکار زنجیراں۔ صدقے تھیواں۔ مکاݨی سیداں، تیݙے حق اچ دعا کھڑا کرینداں۔ بی بی دے بازار اوکھے ونڄݨ تاں مولا مالکا واسطہ ای۔ مظلوم دے عزادار کہیں دنیاوی ݙکھاں چ نہ روون۔ ہک ٻئی دعا تیݙے واسطے منگدا پیاں، مالکا بی بی دے بازار اچ اوکھے ٹرݨ دا واسطہ ای۔ اے سارے عزادار ونڄ کے او ہک دفعہ بازار ݙیکھن۔ ہݨ تیݙی اکھ ڄاݨے، شام دے لٹے ہوئے سائن ڄاݨے۔ آہدا قیدی بھیڑ ہٹاوے، اکھیاں چوں نیر وہاوے ہا۔ صدقے تھیواں۔ اکھیاں چوں نیر وہاوے ہا، فرما لوگو ونڄݨ ݙیوو۔ وے لوگو ونڄݨ، وہ فرماوے لوگو ونڄݨ ݙیوو، میݙے نال صاحب تطہیراں دے۔ صدقے تھیواں، نوکر ہاں سیدزادہ۔ صدقے تھیواں۔ اتنی مکاݨ کافی۔ آخری بندے تائیں ہتھ ٻدھ کے مکاݨ دی دعوت پیا ݙینا۔ جیڑھا آہدے نا میں اڄݨ ہی نہیں رو سڳدا، میں سید آہدا پیاں، مظلوم دے ذکر دی قسم ہے، ہک دفعہ ہائے ضرور کریسی۔ تیݙی اکھ ڄاݨے، شام دے لٹے سائن ڄاݨے۔ چاچا بازار شام اچ ہویا کیا ہے؟ توں سر چا، میں سید تیݙی اکھ دا ضامن ہاں۔ او جݙاں شامی پتھر وساون، مستوراں ٻال لکاون ہا۔ شامی پتھر وساون۔ صدقے، ہتھ نہ گھن، جوانیاں ماݨے، نوکر ہاں بابا، ہتھ، میں نوکر ہاں بابا۔ او جݙاں شامی پتھر وساون ہا، مستوراں ٻال لکا۔ ہا جݙاں شامی، جوانیاں مارو، بھیݨیں کوں نصیب ہووو۔ جݙاں شامی پتھر وساون، مستوراں ٻال لکاون ہا، قیدی قدم قدم تے جھݨدا ہا۔ صدقے، ہتھ کیوں منگدا؟ جݙاں شامی پتھر وساون، صدقے تھیواں۔ نوکر ہاں چاچا، نوکر ہاں چاچا۔ مولا انہاں دیاں مکاݨاں قبول فرما۔ امام زمانہ انہاں دیاں کوکاں قبول فرما۔ ایݙی وݙی عبادت ہو ڳئی ہے۔ اے ذکر تے آتے اپݨی مجلس واسطے نہیں، اڳے وی تساں دعا ٻہوں کر چھوڑی ہے۔ میں آہدا متاں کوئی اڄݨ حسین دا عزادار صفدر بھئی رہ ڳیا ہووے۔ جݙاں پتھراں دی بارش ودی ہے، علی دی دھی بھرا دی سانگ دے پاسے ݙٹھا ہے۔ میݙی سائݨ دی آواز آئی ہے، ایہا منت اساں تے لا، اڄ ویر قرآن سݨاوے ہا۔ تے اساں تے لا، اڄ ویر قرآن سݨاوے۔ جی بابا، جی خان، جی بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں چاچا، ایہا منت تے لا، اڄ ویر قرآن سݨا۔ ہا کل خلقت شام دی مل ڳئی ہے۔ ہائے ہائے، مل ڳئی ہے، چا قدر بچا ہمشیراں دے۔ پاک مخدومہ سائݨ تہاݙیاں مکاݨاں قبول فرماوے۔